سائين منهنجا ڳوٺ نگاول کان علي گل نوحاڻي لکي موڪليا آهن هي خوبصورت احساس. منهنجي پياري هونء ته مون کي ڪارو رنگ انتهائي پسند آهي پر توکي ٺهندڙ سرخ جوڙي ۾ ڏسي ائين ٿو لڳي ڄڻ گلابن ۾ هڳاء رقص ڪري رهيو آهي. شهر شهر دڳ دڳ ۾ سرخ رنگ جي هاڪ هلي ٿي. رنگ جيڪو تنهنجي بدن تي ستارن جي چمڪ جيان چمڪي ٿو. توکي ان ريت منظر ۾ ڏسي مان ڪيئي سوچن ۾ مبتلا ٿيو وڃان. منهنجون ننڍيون ننڍيون خواهشون آهن، جيڪي مان تنهنجي سنگ مڪمل ڪرڻ ٿو چاهيان. يا ائين سمجهه تنهنجي اچڻ سان ئي هن تنهنجي علي گل جون خواهشون پوريون ٿينديون يا ڪڏهن به نه. جيئن تنهنجو هٿ پڪڙي تمام طويل سفر ڪيان ۽ ان سفر ۾ ڪيئي ڳالهيون ڪيان. تنهنجي سنگ هر خوبصورت منظر ڏسان. جيئن لاري ۾ موجوده سڀ مسافرن جي سمهڻ کان پوء ڇپ هڻي تنهنجي جهوليء ۾ سر رکڻ ۽ بي فڪري سان ننڊ ڪرڻ. جيئن هلندڙ لاري مان ڄاڻي واڻي هٿ ٻاهر ڪڍڻ ۽ تون پيار سان منهنجو هٿ پڪڙي اندر ڪرين ۽ هٿن ۾ دٻائي رکين. جيئن بارش ۾ توسان گڏ رقص ڪرڻ توکي برسات پسند ناهي پوء تنهنجو هٿ ڇڪي بارش ۾ وٺي وڃان. جيئن ڏهه دفعا گلاب خريد ڪرڻ کان پوء هر هر توکي فرمائش ڪيان گلابن جي. جيئن تنهنجي قدمن جي نشانن تي ڄاڻي اتي ئي قدم رکڻ. منهنجي اڻ ڳڻي خواهشن ۾ ننڍيون خواهشون جن جي تڪميل تنهنجي سنگ ئي پوري ٿيندي.